السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہو؟ ساݙے یوٹیوب محمد جلیل ولاگر۔ جاں بیل آئیکن دے، بیل آئیکن دبا کے ادھا سے مزیدار ولاگ سݨا، ساݙے نال جڑے رہوائے۔ جتھاں جتھاں ڄلسوں، اڄ تہاکوں مزیدار ہی ݙکھیسوں۔ اڄ ڄلسوں بھولے وال تے تہاکوں انشاءاللہ کم شم ݙکھیسوں، تے کر تے ڄلسوں انشاءاللہ تہاکوں مزیدار ولاگ تھیسی۔ تے ماشاءاللہ موسم وی اڄ گرمی ہے ݙاڈھی، ہݨ نال سر نال پسینہ وغیرہ آیا ودا ہوسی۔ او ماشاءاللہ سئیں منجھ ݙوہیندے ٻیٹھے، جیویں ٹھیک پیوݨا ہووے جی، بسم اللہ۔ او بس۔ Start camera. مارکا پاݨی پلیندے ہیں، ݙیٹھے پھلیں بھڄ ویندے ہیں۔ اوہ۔ چیک کرو۔ پاݨی بھریا کھڑے۔ ساݙے پہلے دھوتے تھے۔ چیک کرو، پاݨی پینے، صاف ستھرا، کیمرہ مین ہمیشہ نا۔ ہک گابی تے ہک گابا ہے۔ ٻئے جانور ہی دے ٻدھے پئے، چیک کرواؤں۔ کیونکہ وقتی ٻدھ ݙینے 3، 1 وڄے نال۔ وقتی۔ تے میں چلو پاݨی شاݨی پلا گھنوں۔ تے مارکا چاہ پیندے پئے ہیں۔ او جاں چاہ پیوݨ دی چاہ پی لینے ہیں، ݙیکھو۔ تے جی بسم اللہ۔ ول ݙنگرے ݙنگرے پاݨی پی لینے ہیں، تے ݙنگر وغیرہ ݙکھینے ہیں۔ جیڑھا روٹین ہے، کم دی واقعی سے سارے نظام تہاکوں ݙکھینے ہیں۔ تے تساں ساݙے نال جڑے رہوائے۔ میں پیندا پیاں جی بسم اللہ۔ مارکا ݙنگرے پاݨی پلا گھنے ہیں، بس ملدے ہیں، جیڑھا ٻیا کم کرے نا، بس ݙکھینے ہیں، جیڑھا کم کرے تے۔ مارکا ݙنگرے کوں پاݨی پلا گھدے سے۔ او فل گرمی اڄ، تیز گرمی ہے، ݙاڈھی زور دی۔ ڄلدے پئے، نانے پئے ہوندو، اُݙے ماما ستاری ٻیٹھے تے نانا ابا ٻیٹھے۔ اُݙے او ٻیٹھے ہن ݙوہائیں۔ نانا ابا، گرمی ہے؟ جی۔ گرمی ہے؟ گرمیاں کی جو ہے؟ کائیں نہیں گرمیاں۔ اچھا۔ اوہ میرا پتر، ہر شے دریہہ ہوندی ہے۔ ہݨ ݙیکھ پیندی دریہہ۔ ہاں، ٻہوں ہے، ٻہوں پنڈ ہݨ۔ والے یا اے کھجی دریہہ۔ ہاں، کھجی دریہہ، پنڈوں دریہہ۔ ہر شے دریہہ۔ او، امب وی، امب، امب۔ ہاں؟ امب۔ امب بھی ہے۔ ہاں، امب بھی ہے۔ امب بھی ہے۔ کئی شے نہیں کھلدی۔ کو شکر الحمدللہ۔ ہاں۔ مذاق نہیں۔ ہاں، ہاں۔ اے کئی نہیں ہے، کہیں نہیں۔ کو، کو۔ انتہا کہیں نہیں۔ ایݙے لالو ہوݨی تے اے چاچا نذیرو ہوݨی ݙیہدے پئے ہن۔ ہاں؟ ماما آکھیں، چاچا نذیرو تے ایہو لالو ہوݨی ݙیہدے پئے ہن۔ ایہو تنویر تے نذیرو۔ دعا، نظام والا۔ دعا سلام ݙیندے پئے نی۔ او دعا سلام ݙیندے پئے نی، اُݙے دنبائی ہن۔ وعلیکم السلام۔ ایݙے، ایݙے۔ پئے نی آکھن الوا ساݙے نال اُݙے موبائل اچ۔ ایݙے، ایݙے الوا، الوا میں۔ ٻہوں ہے۔ آہا، موبائل اچ۔ موبائل اچ۔ ہاں، ہاں۔ ہر شے میاں دریہہ ہوئی ہے۔ ہاں، ہاں۔ نانا پسند ورنا لیندا پئے، ݙیہدے پئے ہو سو ݙیکھو۔ اے چاچا نذیرو تے لالو تھی ڳیا۔ کہیں ویلے میاں الوائی گھدا کرو، فون کر گھدا کرو۔ میں تیکوں آکھاں، سفر دے وچ جتھاں ونڄو اتھاں ہی ہر شے۔ ہر شے۔ ہاں، ہر شے دریہہ۔ ہندو آیا کھڑے، اوندے کول گھندے پئے پاپڑ۔ ݙیکھو، چاچا ہندو ٻیا سݨاؤ، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ چنڳی ݙیہاڑی لڳ ویندی ہے۔ شکر اللہ پاک۔ اڄ گرمی کیویں ہے؟ گرمی دا ول باہر موسم بݨیا کھڑا ہے۔ اچھا۔ ہاں۔ مطلب گرمی ہݨ واپسی آ ڳئی ہے، پہلے گرمی ول آ ڳئی ہے، مہینہ پورا ول رگڑیسی۔ رگڑیسی۔ اے ݙیہدے پئے چاچے کولوں پاپڑ گھدے سے۔ ماشاءاللہ چنڳے پاپڑ چئی ودا ہوندے، ݙیہدے شاپر ڈٹی ودا ہوندے۔ چاچو جندو تے چلیا ڳئے تے پاپڑ لاتھن، آؤ جئیں کھاوݨا ہوندے جی بسم اللہ۔ پاپڑ کھاندے پئے ہیں۔ اے نانے بݨی ٻیٹھے ہیں، اے نہیں کھا سڳدے۔ اے کیونکہ کراڑے تھیندے والو، کیویں کھا سڳدے۔ ہݨ ڳاں ݙو تے ہݨ ویندے پئے۔ ٹھیک ہے ابا، گھر ویندا پئیں؟ ہیں، ہک ٻئی ڳاں کھڑی ہے، ابے ہوݨی تے چاچا منظورا۔ اے جیں ویلے اسیں گھاہ شاہ کپݨ آندن۔ صبح صبح the time ہے، ابا تے نانا ابا ٻیٹھن تھے۔ مارکا، تہاکوں جیویں پتہ ہے، بھولے وال تے روانہ تھئے وینے ہیں۔ تے ڄلدے ہیں، پہلے ڄلدے ہیں چاچے مشتاق ہوندے دیرے تے۔ ٹھیک ہے۔ اتھاں کر مجید صاحب ہوݨی کھڑے ہوسن، سارے کھڑے ہوسن، انہاں گپ شپ لینے ہیں۔ تہاکوں انہاں دے جانور وغیرہ ݙکھوینے ہیں۔ جی کݙاں دے بعد نہیں سے ݙکھایا یار۔ تے ہفتہ تھی ڳئے ایں سائیڈ تے آئے کائنی سے۔ اپݨے علاقے، اپݨے مطلب گھر دے ودے رہ ڳئے، او اپݨا علاقہ، میں اپݨا علاقہ ݙکھائے، اڄ اپݨی میں وستی تہاکوں ݙکھینا۔ جی ہاں، اڑیں ڄلدے پئے ہیں تے اڑیں روانہ تھئے ہوئے ہیں۔ باقی توڑ پہنچ کے تے تہاکوں ملدے ہیں اتھائیں کر۔ تے ماشاءاللہ پہلو فل گرمی ہئی، ہݨ کتھائیں ماشاءاللہ کوئی موسم درست تھی آئی ہے۔ چیک کرو چا آپ وی تساں۔ مارکا آ ڳئے تے اتھاں کوئی ہے کوئی کائنا۔ تے ڄلدے پئے ہیں مزید اندروں ݙیہدے ہیں جانور ݙٹھے ہوئے ٻاہروں۔ السلام علیکم۔ او ملک ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر آلا ٻیٹھا پئے۔ ایݙے اے کتھاں ݙیہدے؟ کل بھی میاں دور دور۔ ہیلو۔ ہیلو۔ علی عمر مل ڳیا۔ اے میں اصل جی ݙیکھی، حالی ایہو کریندا پئے۔ لاݙ کریندا پئے اپݨے ٻال نال۔ اچھا۔ ہاں۔ او چھوہر کوں ایہو گھٹی پئی، ایݙے اتے اتے ݙیکھ۔ پیو چک پا۔ چک پا۔ چھوہر ݙردی۔ کیا ہے بھائی؟ ہیں؟ ہیں؟ ݙیکھ، ݙیکھ۔ چا گھن، چا گھن ایکوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بابا اڄ کل وݙے دریا تے کھڑے ہوئے ہیں۔ کاکا ارشادا، توں، ماں سجادہ، ماں یامین۔ ماشاءاللہ، وچھے تساں چیک کرو ایں سائیڈ تے۔ چیک کرو سئیں۔ اے اپݨا ٻیلی ودے، ایکوں تنخواہ تے رکھی کھڑے ہیں۔ 10,000 تنخواہ گھندے فی الحال۔ اے ول اتھوں دا سردار ہے۔ ایویں نا؟ او ٻیلی ودے، ہک ٻیا ٻیلی، ہک اُݙیں ودے، ہک ول ایݙے۔ ویسے مذاق بݨیندا پیام، اے انہاں دے اپݨے جانور وغیرہ ہن، ماشاءاللہ جانور وغیرہ ات پھیری خوبصورت ہن، پچھلے سال وی خوبصورت ہن، ات پھیری جیوں وی ہن۔ ݙٹھے پئے کلر کیویں ہن، ماشاءاللہ۔ چیک کرو، ایں سائیڈ تے منجھی وغیرہ کوئی جھکیاں کھڑن۔ ہر سال جیوں مطلب ہر ورائٹی دے ہوندن، کوئی چولستانی، کوئی جیویں ہر کمپنی دے جیویں ہوندے نا۔ جی ہاں، اے کوئی چولستانی تے کوئی مطلب ڈیری دے کائنی دے وچ کوئی وی۔ ݙیہدے پئے ماشاءاللہ، ایں وچ چیک کرو۔ کتنا ہݨ خوبصورت ہن۔ پاݨی وغیرہ تے اُݙے نکاسی اُݙے بݨی ہوئی ہے، پاݨی وغیرہ اُݙے ہک سائیڈ تے پلیندن۔ ایݙے وچ کتنا صاف ستھرائی ہے۔ اتھاں جانوراں صاف ستھرائی رکھݨی پوندی ہے۔ آپ ایسے جانور نہیں دیکھے ہوں گے۔ ماشاءاللہ، یہ خوبصورت جانور اور اچھی ورائٹی، مطلب اسے یہ اچھے ہر چیز کھواتے ہیں ہم لوگ۔ دیکھیں، صاف ستھرائی اتنی ہوتی ہے بندروں میں بھی۔ دیکھو، اس کے مطلب کھانا وغیرہ جس کا ہوتا ہے نا، یہ دیکھیں آپ اس کا کیسے خوبصورت، ہم اس کے ہر تریجی وار ہم اسے دھواتے ہیں، ہر تریجی وار، مطلب یہ دھوینے ہر تریجی وار۔ دیکھو، ایندے وچ آکھوں پئے۔ تے ایں سائیڈ تے کٹے وغیرہ مطلب اساں اے رکھے ہوئے ہن، مطلب ہر قربانی دے، مطلب اونویں وی اڳوں ہݨ میلاد وغیرہ آندا پئے، اے کوئی گھنݨا چاہوے مطلب خرید واسطے، اے ویچݨ واسطے اتھاں ساݙے کول کھڑن۔ ایں سائیڈ تے منجھی وغیرہ، ایں سائیڈ تے ول اے وچھے وغیرہ ماشاءاللہ کیویں ہن خوبصورت ہے، سب کمنٹ ضرور ݙسیسو۔ اے ماشاءاللہ اپݨا بھاݨا ایندے اچ۔ اتھاں خیر